آ جنوزان من یہ مرد نشے پتئی۔ کی مرد؟ ٹی بی۔ اے معذور غریب۔ ہاں۔ السلام علیکم بلوچ قوم، بلوچ قوم، ما شما تعاون لوٹین۔ ما تو این گوار جنوزان، مئے پس پیرین، کٹوک مار کس نین، ما بیمار کپوک اسپتال۔ ما شما تعاون لوٹین۔ تی طبیعت چون انت، چون انت؟ منا ٹی بی۔ او اے گونڈو ارا؟ اے معذور غریب۔ آ جنوزان من یہ مرد نشے پتئی۔ تی مرد نشئی اے، اے گوار جنوزان اے۔ ہاں۔ شمئے ذمہ داری ءَ را کئے زرتا؟ پس ءَ زرتا۔ پس ءَ زرتا۔ ہاں، پس چے کن؟ پیرین۔ ہاں۔ پس غریب پیرین، کسے آر دات صحیح، نہ دات ملا آسرا۔ مارا کٹوک کس نے۔ کٹوک کس نے شمئے گسے تو؟ ہاں۔ شمئے روزمرہ زندگی چون گوزگ ءَ؟ نان شمارا کئے دا؟ بس ہما اللہ ایں، ابا ایں۔ کسے ادا جی بسم اللہ نہ دا۔ ابا را کسے ادا چیز صحیح ایں، نہ داتے بس۔ ہاں۔ ہمیش مارا اند نین، مجبور کٹوک نین کس۔ کئے کاری؟ اللہ آسرا نندوک، دوئیں گوارم، کسے دات صحیح، کسے نہ دات بس۔ مطلب، بلوچیں براسان اش تعاون لوٹوں۔ نکسان، نکسان چکا۔ نگوار شمارا اللہ صبر داں، دوئیں گوارانا۔ اور ما کوشش کنیں انشاءاللہ تا عقیل اکبر نہ بلکہ تا ہر بلوچ شما پیغام دیم دی۔ انشاءاللہ گو شما تعاونش کو، شما گسا نشتگ و پہ عزت شما تعاون انشاءاللہ ما سرا کناں۔